چرخه نوبتی نیروگاه برق آبی روغون به تاجیکستان وارد گشت. امروز یکشنبه است، 22 دکبر سال 2024، روزی انرژتیک ها. دیروز یعنی در عرفه این روز تاریخی چرخه نوبتی نیروگاه برق آبی روغون به تاجیکستان وارد گشت. این نشانه آن است که نقشه بنیادی و کشورسازی ملت‌زا موافق با پیشنهاد حکومت جمهوری تاجیکستان در موافقه با کارشناسان بانک جهانی و مصلحت و مشورت متخصصان ورزیده بین الخلقی در روز تعیینی موافق به طلب زمان و معیارهای معمولی بین الخلقی ساخته مورد استفاده قرار میگیرد و رسالتش را اجرا کرده به خاطر آبادی تاجیکستان و زندگی شایسته ساکنان امروز و پساوندان دور و نزدیک 100 ساله ها خدمت می نماید. بله، چطوری که دیروز یکی از سیاه دیلان این عملی روشنگرا با تمسخر در صحیفه اجتماعی سرتاسری عالم ابراز داشته است، افسانه آغاز یافت. بله، گرچنده که او تمسخر کرد، ولی این افسانه در دامن 1000 سال ساخته فرزانه فرزندان دیار است که با پی قدم استقلال دولت ملی و کارداری های سرور دلآگاه و مورد شناس زمان بسیار پیچیده و مرکب امروزه عالم روی کار آمد. یعنی افسانه به زندگی پیوست و ما امروز شاهد آنیم که در این موضع آوازه‌دار کشور در روغون حقیقتا هم همون آرزوی 100 ساله ها را که دامن 1000 سال باز دامن پهن کرده می آمد به زندگی پیوست. در این گوشه کوهستان در میان کوههای آسمان بوس و پهنای 200 کیلومتر کوادراتی به درازای بیش از 75,000 متر بحر بزرگ قامت راست کرده ایستاده است که آینده هزارها هزار ساکنان دور و نزدیک را با آب شیرین آشامیدنی و میلیون ها زمین تشنه‌لب را با آب تأمین می نماید و حتی در سالهای خشکسالی در تمام فصلها پایان آب را با این روند تأمین می نماید. اکنون به یاد بیارید که این آرزو در داستان فرهاد و شیرین که به خاطر آبشار کردن یک محل، یک قوم برای اثبات پیشنهاد محبت خود و در تاریخ وارد گشت، امروز اینجا هزاران فرهاد همه روزه کارهای را انجام میدهند که اون را حتی در همان افسانه تصور کردن امکان نداشت. ساحه کلیدی دیار که با پشتیبانی محض روغون آینده راه اندازی می شود و تمام ساحه خواجگی خلق را به درجه درکاری موافق به طلبات زمان و معیارهای معمولی پشتیبان می گردد راه اندازی می شوند، به عملی شدن روغون بسته می باشد. بعدی که روغون پر ساخته مورد استفاده قرار می گیرد، در دوام از 30 تا 50 سال آینده تمام ذخیره های گیدر انرژتیکی تاجیکستان که از روی حساب های علما اساسناک شده 527 میلیارد کیلووات ساعت را تشکیل می دهد، یعنی نسبت به امروزه استحصال 70 کرات بلندتر از خود کرده می شوند و تاجیکستان در بازار ساحوی منطقه موقع پیدا کرده همه ساله فایده بزرگی مالی و خزینه ملت و میهن پیش می آورد و امکان عملی شدن آرزوهای 1000 ساله را تأمین می نماید. و این به یگان شک و شبهه بیننده های عزیز، هواداران این طرح بنیادی و کشورساز و ملت‌زا باید اقرار شویم که این بالاتر از افسانه است. برای عملی شدن این
орзуҳои ширини афсонавӣ ба пайқадами истиқлоли давлати миллӣ ва кордориву мавридшиносии сарвари дилогоҳи кишварамон шумо ҳамдиёрони азизро дар ин рӯзи муборак, дар рӯзи энергетико, яъне соҳаи калидии диёр ки аслан тамоми зиндагии оянда орзуҳои ширини ба қуллаҳо баста ба ин рӯз, ба ин соҳа, ба ин амал вобастагии бузург доранд, табрику таҳният мегӯем ва орзу мекунем ки шумо чун бунёдгузорони Кохи Нур ҳамеша муваффақу комёбу бурдбор бошед то тавониста орзуҳои ширини худро ба хотири ободии хонадон, маҳал, кишвар ва парвози ҳазорсолаҳо дар ростои эҷоди фарзону фарзандони миллат комёбу муваффақ бошед ва шуморо барои амалӣ шудани ин тарҳи бунёдӣ ва кишварсозу миллатзои тоҷикистони азиз ба ин мавзеи овозадори кишвар Бароғуни Нурофар мехонем. бо мо биёед ва дар амалӣ шудани ин тарҳи бунёдӣ ва кишварсозу миллатзо бевосита шоҳид шуда бошед.